گوں اللہ پاکیں ناما سلام عرض کناں درستیں واجہاں کہ مئے توارا اشکننت و مئے گپاں گوش دارنت و منی سلام مخصوصاً ورساں واجہ پہلوان محمد ولد پہلوان ہیبتان، ما کہ نامے نہ اشکتہ واجہانی، منی سلام ہمے واجہ برسنت انت کہ اے واجہ بعد کہ اے کوہیں کلات، اے بلوچستان ءِ مزن شانیں گوشندہ و نامداریں پہلوان چہ دنیا ءَ شتگ انت۔ واجہ نوکی آتکا گپ کن کہ من اے وڑیں شاعرے بیتگاں تو اے وڑا من شعر جتگ و اے وڑا من ساز کشتگ۔ من گپ گوں ہمے واجہ ایں، اے واجہ وہدے کہ گوشی من گوں پہلوان سالمی شعر جتگ و داستان کاری کہ پہلوان سالمی ءَ داں چار پیچ ءَ رند گڑا نشتہ گوشتی منی نپس نہ بیت و من گڑا شعر جتہ سجہیں شپا روچ کتہ۔ رندا کئے مئے کماش نامگری قادر داد ءَ مئے ناکو ءَ واجہ ءَ۔ گڑا من گوں واجہ قادر داد معروف پہ قادر بخشیں یا قادکیں، واجہ پہلوان ملا موسی ءِ گوہارزاتکیں۔ پہلوان ملا موسی مئے واجہیں و مئے پیرک۔ من اے واجہ گوں شعر جتہ، اے واجہ من واپینتہ۔ شریں وقتے کہ تو اینچکیں پہلوانے ئے، اے بلوچستان توکا تئی نام توار یکے مہ اشکنتیں، اے بژنی گپے۔ چشی اچ مستر تئی توار اصلاً نی، مردم چہ کجا بزانت تو گوشندہے بیتگئے و گوشندہے ئے۔ وہدے کہ من اے تئی باروا ناکو غلام مصطفی جست کو کہ واجہ تو کراچی ءَ بیتگئے، عمرے ہمودا بیتگئے، قادر داد گورا، وتی برات غلام قادر گورا، تو ہمودا بیتگئے، اے چوشیں مردمے چوشیں ادعا کنے، گوشتی اے وڑیں مردمے اصلاً نہ بیتگ، اودا بیا کہ شان گوما شعر بجن۔ بژنی گپ اش انت کہ تئی وتی جند توار انگہ نی، تو نی کائے کہ ساز چو بیتگ انت، پلان چو بیتگ انت، زہیری اجر درا پہلوان فیض محمد ءَ چو ادا کتگ، واجہ قادر داد ءَ ہا۔ نی تو وتی یک توار بندی دیم بدے، مردم و زاناں تو چچو اندازے توکا ئے، بلے ہشکیں گپ درد نہ وانا۔ اے ہما گپاں تو اے کنگا کہ ہچ سندے نیستیں، پرچی ترا ہچ ثبوت نی کہ تو چونیں شاعرے گوشندہے بیتگے۔ تئی گوشندہی بارے ءَ کہ مردم یک کیسٹے مہ بی، تو سالمی زمانگ شاعرے دہنگی عمر ءَ اللہ ترا عمر ءَ تئی مستر بکن، ترا صحت و سلامتی نصیب بکن، تئی یک توار بندے نیستیں، گڑا ترا بزاں گوشندہے نہ بیتگے۔ و اے واجہ وقتی کہ چہ دنیا ءَ شتگ انت، وفاتش کتگ، نوکی تو سار کتگ، مچیں گوشندہے بیتگ انت، مچیں شاعرے بیتگ انت۔ ما حیران ادا تئی گوشندہی و شاعری ءَ۔ واجہ محمد، واجہ محمد، پہلوان محمد، ناکو قادر داد ءَ ما جست کتگ کہ تو جوانی ءَ گوں کیا شعر جتگ؟ گوشتی من گوں عمر پادی ءَ ہم شعر جتگ۔ بلے گڑا آ کماش بیتا، من جوان بیتو۔ عمر پادی ءَ گوشتی من کرا دوام آرت کت نہ کتا۔ بلے نگوشتی من چگل داتا، من دور داتا، من واپینتا، اے گپی نہ کو۔ گوشتی بلاہیں گوشندہے بیتا۔ و گوشتی سوالی مڑوکیں پہلوانے بیتا۔ و گوشتی کمالان بے کچیں پہلوانے، شاعری باز یادیں و بلاہیں نامی پہلوانے۔ ہنچو بشام، بشام مراد دشت، گوشتی بلاہیں گوشندہے بیتا۔ و ہنچو پہلوان مزار ابراہیم و ہمے وڑا پہلوان ناکو ہوت شہداد، شہداد نصرت، پدا درائینتی گوشتی، گڑا غلام قادر ملا موسی ءِ مٹا مات دوبر بیاری، سازگری و ساز ماہری توکا۔ تو برو وہدگیں کیسٹاں مرحوم واجہ ملا کمالانگاں گوشدار۔ آہا، چی کنگ ءَ ایں؟ کجام زہیریگا جنگ ءَ ایں؟ قادر دادگاں تو گوشدار۔ چی کنگ ءَ ایں؟ غلام قادر ئیگاں، بشام ئیگاں، سوالی ئیگاں، شہداد نظرت ءَ انچیں گٹے گون بیتگ کہ وہدے جاگہ جاگہ زہیریگ جتاں، کسا نزانت اے کئے ایں، پیزو ایں یا کہ شہداد نظرت ایں۔ من نزاناں تو اینچکیں گوشندے بیتگے دنیا ءِ توکا، مکران ءَ گا، بلوچستان ءِ توکا، یک کیسٹے تئی نی۔ تئی کیسٹ حتما گار بیتگاں۔ ہر چنت کیسٹ گار بہ بی، یک توارے در کئے کہ مردم انداز بکن، ایشی اندازہ چنچکیں۔ ملا موسی کدگینے کیسٹ یا سوالی، ہاشم، اشانی توار استودیو ہما رادیو گپتگاں ہستاں۔ مردم زاننت کہ اشاں چہ انداز توک شاعر بیتگاں۔ شاعرانی بادشاہ ملا موسی بیتا۔ واجہ ملا کمالان اللہ رحمت بکنت، گوشتی، مات دوبر بیاری دو شاعر مٹا، غلام قادر ئیگا و قادر داد ئیگا، کہ مشہور بہ قادر بخش، مشہور بہ قادو کن، بل نامی قادر داد ایں، قادر داد چوٹا۔ واجہ مئے پیر ملا صالح اعتبار نی، بلے مردم دراہیں باہو سرزمین یہ مردم گوشن صالح چونیں وش گوشی بیتا، ملا اسماعیل چوشیں وش گوشی بیتا، انگارہ چوشیں وش گوشی بیتا، کیسٹ نی۔ دادل نامیں شاعری بیتا، چوشیں وش گوشی بیتا، کیسٹ نی۔ بلے مردم کلو کہ انصاف کن نا، انصاف ببیتی نا، مارا ادا مارا زورات کہ ترا یک کیسٹی نی تو درائیں دنیا سرچیر کتگ، من چوشیں گوشندے بیتگاں، من چوشیں گوشندے بیتگاں، من چوشیں ساز گشتہ، تو سالمی زمانگ مرد، بلے تئی کیسٹ نی۔ ملا جان محمد چہ تو پیسریں کیسٹیا، سوالی کیسٹیا، قادر داد کیسٹیا، ملا موسی تواری ہا، ہاشم تواری ہا، واجہ کمالان بچکی گونڈی توار ہا، غلام قادر گونڈی توار ہا، قادر داد توار ہا۔ تئی نی، من نزان تئی کیسٹ چتو گار بیتگ، بزاں تو گوشندے نہ بیتگے نا۔ چو گڑا تو دنیا تریں بگشے، من دراہیں گوشندہ چو کتگاں مردم پہ دپا درست بی۔ من دپا جنگانی بٹاک وشیں۔ دپا گوں جنگ بٹاک سک وشیں، بلے وقتے کو دیم پہ دیم بی، گوں مٹا دیم پہ دیم بی، نی زانگ بی۔ ہو نا۔ کہ منی آرتا چینچو چانک در کئے۔ مردم وہدے ادعا کن، گڑا آئی ثبوتی بہ بی کہ تا مردم انداز بکنن، بچارنت کہ چہ اندازہ توکیں گوشندہ یے بیتا۔ یک سالے چہبار وشنام ءَ ناکو قادر داد و واجہ شہداد شکر شعر جناں۔ برے برے مردم ءَ گٹ ہمراہی نہ کنت۔ گڑا شہداد شکر گٹا ہمراہی نہ کتہ۔ آخریں شعرے کہ قادر داد ءَ جتہ، مندریک شعر بیتہ، من گورا ہستیں۔ گڑا ناکو قادر داد ءَ وقتی چارتہ شہداد شعر نہ جنیں، گوشتی گڑا من نی شعر نہ جناں۔ وہدے منی برات پہلوان شہداد گوشی کہ من ناجوڑاں، من ہاں شعر نہ جناں، گڑا شعر نہ جتا۔ ادا ظاہر بی تو فقط اشکیں گپ کنئے، نئے ترا نوارے ہا، نئے بلوچستان مردم ترا پہ شری زانت۔ اگر زانتیں، گڑا تئی نوار کجاں؟ تو انگہ ہست و حیات ئے، اے درو وپات بیتگاں۔ اے زندگ تاں تو یک چی نامے نہ کتا، یا ترا انٹرویو نہ گپتا، یا ترا گپتگے تو ہبر نہ کتا اصلاً۔ وہدے اشاں وتی روچ گوازینتنت و چہ دنیایا اللہ پاکا برتنت، نوکی تو آتکگے گوشئے کہ من گوں قادر دادا چو جتا، من چو کتا، گوں سوالیا من چو کتا، گوں بشاما من چو کتا، گوں مزارا من چو کتا، گوں کمالانا من چو کتا۔ اے گپاں تئیگاں ہچ صحت نی۔ ناکو غلام مصطفی گوشی، اصلاً چوشیں شاعری کراچی ءَ نہ بیتا۔ تو وت گوشے قادر داد دوران بیتا، کراچی شاعر بیتا، سندھ شاعر بیتا، مکران شاعر بیتا۔ قادر داد شعر ہستاں، قادر داد نوار ہستاں، قادر داد ہما فلم وادگیں بلکیں ہم ہستاں، درو قادر داد ہستاں، بل تئی کجا؟ ہشکیں ادعا تو کنے کہ من چوشیں بیتگوں، من چوشیں بیتگوں، من چوشیں ملے بیتگوں، من چوشیں ملے بیتگوں۔ آئی کہ ادعای کن، گڑا وتی یا نواری یا تواری پیش داری، اندازہ مردم چاریتی کہ انداز چی بیتا۔ بقول دگہ کماشی گوشتی کہ محمد نامی شاعری انچیں بیتگ، گڑا گونڈکیں اصلاً بلاہیں شاعران گورا نشتگے، ہیبتان چوک۔ شاعری گوشتی نہ بیتا شی۔ شاعر غلط بیتگاں، شاعری یاد نہ بیتا، شاعری کموک بیتگاں، گٹی چینگون نہ بیتی۔ تو ادعا کنے من پہلوان فیض محمد صاحب ناکو فیض محمد شاگرد بیتگاں۔ شاگردیا ہزاراں نفر شاگرد بیتگ، بلے آ جاہ نہ رستگاں۔ قادر داد دور محمد ءَ شاعر کتا، دور محمد شاگردیں، نا قادر داد ءَ گو من یر روچی دور محمد ہبیر نہ جتا۔ و ناک غلام قادر ءَ گو دور محمد دابیں پہلوان مات دوبر بیاری، ہنچک رسول بخش زنگشاہی، رسول بخش ولد دلوش مٹا مات دوبر بیاری، علی مٹا مات دوبر بیاری، پہلوان عمر مٹا مات دوبر بیاری، پہلوان عرض محمد ارزین مٹا مات دوبر بیاری، ہنگیں دہر توکا پہلوان احمد، پہلوان باقی، پہلوان صدیق۔ نامی پہلوان مردم گشن ناما بگری، گوشی پلانیا گوں جتگی، پلانیا جتگی، پلانیا جتگی۔ ہنی من و گوشندہی ہاں، من ادعا بکناں، من گوں بشاما جتا، چو کتا، چو کتا، مردم گوشن گڑا تی نوار کجاں؟ تو آ روچ کہ تو بشاما جتا، تی نوار کجاں؟ منی اندازہ، بشام اندازہ مردم زانا، منی اندازہ واجہ ناکو کمالان اندازہ زانا، منی اندازہ ناکو لال بخش، لال بخش ہاشم بلاہیں گوشندے بیتا۔ من ناکو لال بخش دہ رندا جست کتا، درستیں شاعرانی زمانگ قدیمیانی آد پاکستان توکا، ایران توکا نام گپتگا، تئی نامی دپا نیاتکا۔ گڑا بزاں تو شاعرے نہ بیتگئے نا۔ ہمے بلاہیں شاعرانی وہدا گونڈیں گونڈیں شاعر مچ بیتا، بلے ہچ بر گوں بلاہیں شاعراں ڈیکے نہ داتا، نہ جتگے، پرچہ آنی اندازہ نہ بیتگاں۔ نی کہ اشاں وپات کتا، آ ادعا بکناں مردم آئین سرا کندی، و ما تئی سرا کندگاں ایں۔ ترا یا نوارے نی کہ تو وتی ادعایا ثابت بکنے، ترا گوشے ما چو کتا، ما پلان کتا۔ اے و گپ نیا واجہ محمد۔ گپ اش کہ وہدے قادر داد ءَ واجہ پہلوان سوالی ءَ شعر جتا، شانی نوار و کیسیٹ ہستاں۔ مردم درو گوش دارگاں تے و گوشے داشتگاں تو زاننتش۔ وہدے سوالی کئے دا مکران ءَ یک شپی وتو پہلوان ملا کمالان یک شپی دیوان کناں، شعر جناں۔ گڑا دیوانا چہ رند کمالان گوں پارٹی مردماں دیوان کنت۔ گڑا دا مردم ہمدا گڑا سوالیا جست کناں کہ سوالی دیوان کن گوں مردماں۔ سوالیا جست کناں کہ سوالی قادر داد چونیں شاعرے؟ گوشی کہ قادر داد دابیں شاعر، مڑوکیں شاعر، شاعرے کہ قادر دادا پکا سچا یادی نی۔ قادر داد مرتش اے ملکا آتکا۔ پیرمرد نی شما قادر دادا گندگا اے۔ آ قادر داد کہ کراچیا بیتا، آ قادر داد نی۔ قادر دادا شاعر وتی گورا پہ ہبیرا نشتہ، سوالیا گوشتہ، ما سک دک بیتگیں ہمیشہ شعر توکا، بلے ما برات بیتگیں۔ درائیں شاعرانی نوار و کیسٹ ایراں پاکانی قدیمیانی، ملا موسی ءِ توار ہا، ہاشم توار ہا، و دگہ لہتے توار ہا، واجہ بشام ءِ، واجہ کمالان ءِ، واجہ شہداد شکر ءِ، واجہ شہداد نصرت ءِ، واجہ ہوت عبدالرحیم ءِ، ہوت عبدالرحیم نصرت ءِ قول مردمانی گا ناکوزاتکے۔ ہوت شہداد ءِ ناکوئیں۔ ہوت عبدالرحیم کیسٹ ہم ہستیں، ما دیتگاں، ما اشکتگاں۔ پہلوان بلند ءِ کہ بلاہیں گوشندے بیتا و سازی بیتا ہستیں۔ بلے تئی محمد ءِ ہیبتان کیسٹ نے۔ گڑا بزاں تو شاعرے نہ ئے، وقتی شاعرے بیتے نا، سالمی زمانگ مردم انگت تو زندگ ئے۔ اللہ تئی عمر ءَ دراج بکن، تو اللہ تئی عمر ءَ پر برکتی عمرے بکن، تئی کیسٹ نے، اشکیں گپ ءَ و پائدہ نے نہ درو۔ گپ ہر کس کن کہ من چو کتگ، من چو کتگ۔ پہ ہبر ہچ چیزے جاہے نرسی۔ بچا ہبر، کجام ہبر؟ ہبرے کہ بنیاد مہ بی۔ داستانی بنیاد مہ بی، یکے بیاریتی گوشی، اے مرد جاڑاپ جنگے۔ اے تئی داستانا بنیاد نی، اشکیں جاڑاپاں۔ مردم اخلاق مندیں شاعر ہچ وڑ دگہ شاعرا ایر نہ جاں۔ وقتے کہ آیاں وفات کتا، نوکی تو آتکے کہ من چیں ملے بیتگاں۔ اناں تو آدی ہمے مرد بیتگے کہ مرچی گئے۔ اگہ واقعاً تو ملے بیتگے، گڑا تئی یا نوارے کیسٹے درگی دل مردم، دنیائے مردم فیصلہ کن چاریتے نا۔ دگہ گپ ایشی کہ واجہ محمد، مردم وتی جند وتا تعریف توصیف بکن، وتی جند تو تعریف توصیف چوی گڑا سرک بو کن۔ مرد ہما کہ آ مردما دگہ مردم تعریف بکنن۔ دلاوریں مردما، وشگوشیں مردما، مہمانداریں مردما، جنگاوریں مردما وقتی کہ دگہ مردم تعریف بکنن، گڑا ڈولدار انت۔ بلے وا مردم وت بنندی، وت وت تعریف بکن، گڑا یہ ہم وت سریں گپ، وت سریں تعریف شان توکا ما چیزے نہ گندیں۔ وت سریں تعریف ہچ وڑا عقلمندیں مردما، دانائیں مردما، زانتکاریں مردما قبول نہ انت۔ تو ترین بوشے ما صد پشتا شاعر بیتگاں، ساز زیمل من زیمل توکا بیتگاں، بلے مردم زانگ تو نہ بیتگ۔ اے ہشکیں گپ تو کنگا آئے مردم، تو پرچی ترا مردم نہ زانا نا، اے تو بلے آئی کہ موسیقی حساب و کتاب پڑ توکا بیتا، تحقیق توکا بیتا، مطالعہ توکا بیتا، جست پد توکا بیتا، گڑا زاننتی۔ وہدے کہ ما انگاروا زانیں کہ کمالان شانا چہ پیش ایں، ابابگرا ما زانیں کہ چہ کمالان شانا چہ پیش ایں، بلے ما ترا نزانیں۔ و تو گوشے کہ منی پتاں گوشندے بیتا، اللہ بزانتے، پرچیا کہ گوشندہی پہ زر و سرا نہ ایں، گوشندہی پہ طاقت ایں، گوشندہی پہ حب و واہگ ایں، گوشندہی و زانتکاری درو پہ واہگ ایں۔ ہما دوستی ترا سازے بہ بیت و مہر بہ بی پہ زبانی بلوچ ساز و زیملا، گڑا تو یاد کنے بازیں چیزے منی واجہ۔ بلے وت سری ٹاپاراں بازار نی۔ چو زانگ بی کہ تئی گپاں فقط تئی وتی جند باور کن، بلکہ بچکی تو وتے گوشگا ئے، تو وتے باور کنے نا، تو وتا وت باور کنے، تو وت زانے کہ مردمے باور نہ کنے، بلے تئی جندے باور کن، پرچی وتا وت گوشگا ئے۔ مارا ادا زورات گوشے، تو گوشے کہ دراہیں شاعر تو گلینتگاں، دور داتگاں، واپینتگاں۔ ادا مردماں کندگ کئیتی گپانی سرا، ادا مردماں زور کئیتی گپانی سرا کہ ہما شاعران ناما تو گرگا کہ بلوچی زبان زندگ کتا، آئین خیانت بیگیں۔ مئے سرا فرض ایں کہ ما جواب بدیں کہ من پہ تو اے گپاں چہ وتا کنگا، اے گپاں مکا منی واجہ۔ اللہ پاک مارا شمارا درستاں چہ وت گلا و وت توسیپ و وت تعریفاں چہ برکینی۔ بلوچ راجا سرجم و سرڈگارانی صاحب بکنات و سربلند بات دراہیں ملک و جہانا و اے جہان و آ جہانا۔ سکی سوری بلوچ قوم راج مگندات۔ من ترا واجہ محمد اللہ ءِ باہوٹ کناں۔ اللہ حافظ۔ منت وار ہم شمئے واجہاں۔